جی شرفمند آک، اینو اسہ پین گچینو سرحال اسے تون اوار ای حاضر مسنٹک۔ ہمہ کہ نمے خبر ارے کہ اینو نن ہیت کننگ ٹی ان لونگ، لونگ نا کہ ہرا ننا بھاز انگا فائدہ آک اریر ہمونا بارو اٹ۔ لونگ ہراد کہ نن براہوئی ٹی لونگ ہی پانہ، اردو ٹی لونگ پارہ تہ اور انگلش ٹی کلوو پارہ تہ۔ ہندن کہ ارے نہ، بھاز انگا قدرتی انگا کہ ارے نہ تینا اسہ آخا بلکہ بھاز انگا فائدہ آتتون اوار لونگ ننکہ انت انت فائدہ آتے کننگ کیک، اینو نا سرحال نا بارو اٹ ہندا ہیت کرونک۔ اولیکو ہیت تو دا ارے کہ لونگ نا تہٹی کہ ارے نہ بھاز انگا، بھاز انگا کہ ارے نہ فائدہ آک اریر، ہرا کہ بیماری نا علاج کہ استعمال مننگ ٹی ءُ۔ بھاز انگا سال آتیان نن خننگ ٹی ان کہ اگہ نم بزرگ آتے خنرے تو او نمے پارہ کہ دانا اخہ فائدہ آک اریر۔ اسہ وخت اس اسکہ کہ نن ہندن داٹی کہ ارے نہ بھاز انگا گڑاتے جوڑ کننگ آ خناننک۔ دانا خوشبو اسہ ہندنو خوشبو اس ارے کہ ہرا ارغ ٹی، ہرا کتغ ٹی دا شاغنگکک تو نن کہ ارے نہ دانا معیار ءِ صرف مسالہ آتے اسکان تخانن، ولے نن اگہ دانا فائدہ تے ہرن تو ننے بھاز انگا فائدہ آک ایہن مننگ کیرہ۔ اولیکو گڑا تو دا ارے کہ دا نما ہاضمہ ءِ بھاز جوان کننگ کیکک۔ لونگ نا کہ دیر ارے او معدہ کہ بھاز جوان ارے، ہرافتے معدہ نا خل مریکک، گیس بھاز مریکک، بدہاضمی مریکک یا پڈ ٹی امرو ہرا وڑ نا ہم خل اس مرے، ارغ کننگ نا وجہ آن یا گڑاسے نا وجہ آن، تو نظام ہاضمہ ءِ دا بھاز جوان کیکک۔ ارٹمیکو گڑا انت ئس ارے کہ قوت مدافعت ءِ نما بھاز جوان کیکک۔ اگہ لونگ نا ہیت مننگ ٹی تو لونگ نا تہٹی اینٹی آکسائیڈنٹس آک اریرک کہ ہرا جسم نا تہٹی بیماری پیدا کروک آ ہرا کہ جراثیم آک اریر اوفتے تو جنگ کیکک۔ ننا جسم ٹی ارا وڑ نا جراثیم آک مریرہ، اسہ جوان انگا ہرا کہ قدرتی طریقہ اٹ ننا جسم ٹی مالو آن موجود مریرہ، اسہ ہمو جراثیم آک مریرہ کہ ہرا نن خراب انگا گڑاتے یا ہرا کہ ان ہائیجین نن پانک امر کہ بغیر صفائی والا گڑاتے نن کہ ارے نہ پیشن آن یا دانگ آن اینگ آن ہراٹی ہچو صفائی ستھرائی اس مفک، نن ہموفتے کننہ تو اونا وجہ ننا پڈ ٹی، ننا جسم ٹی بیکٹیریا جوڑ مریرہ۔ دا جوان انگا اور بد انگا بیکٹیریا تین پہ تین جنگ کیرہ اور آخر ٹی کہ ارے جوان انگا بیکٹیریا کٹکک اور ننا نظام ہاضمہ، ننا قوت مدافعت صحیح چرینگکک۔ اگہ اللہ امان تے اسہ بندغ نا دا بیکٹیریا، جوان انگا بیکٹیریا کہ ہرا کہ قدرتی وڑ اٹ اللہ رب العزت ننا جسم ٹی تخانے، اگہ او ختم مریر گڑا ننکہ بیماریک شروع مریرہ، گڑا ننا ہر وڑ نا بیماریک بھاز زو اٹیک کیرہ ننا زی آ، بھاز زو ننے ہر وڑ نا بیماریک لگرہ۔ اللہ رب العزت آن ہندا دعا ارے کہ اللہ پاک ہرا نظام ءِ نی ننا جوڑ کرینس اود ہندن ہی صحیح سلامت تخک، ننے پین ہچو گڑاسے نا ضرورت افک کہ انتئے کہ اللہ پاک نا نعمت آتے ٹی اسہ گڑاس صحت ارے۔ اگہ نن خننہ کہ دیر نا، لونگ نا کہ دیر ارے او جسم نا تہٹی قوت مدافعت نا کہ ہرا طاقت ارے اود بھاز جوان کیکک۔ مسٹمیکو گڑا، ہر ارٹمیکو مسٹمیکو دے نن خنن کہ ہرا وخت آ یخ آک شروع مریرہ، سیل آتا بننگ تون اوار اوار اسہ بیماری ہر اراٹی نمے نظر بریک، او ارے جکہ، زکام، نزلہ، دا مچا گڑاک نمے خننگ کہ ملیرہ اور گٹ نا خل، گٹ نا بیماریک پین زیادہ ودی مننگ ٹی ءُ دے پہ دے۔ انتئے کہ نن ہوٹلنگ کینہ، اسہ بندغ اس اگہ اسہ کوپ نا تہٹی کنگنے، ہمو کوپ ٹی نن ہم کانہ کننہ، ہوٹل آتا انت باور ارے کہ اودے چا کوپ ءِ صفا سلانو، سلتنو، ہائیجین ارے افک۔ تو ہندا وجہ نن ہرا وخت او کوپ ٹی کننہ، اللہ امان تے ننے ہم ہمو گٹ نا بیماریک لگرہ۔ تو بایدے دانا انت ترتیب اس ارے کہ لونگ نا دیر زکام، نزلہ، جکہ و گٹ نا کہ خل ارے اوڑکہ بھاز زیادہ، اگہ کہ ای پاو کہ دا ارانا اسہ ہندنو جوانو علاج اس اراٹی تولوک تولوک نمے ملنگ ٹی، ساہ نا ہرافتے نالی تا کہ ارے نہ تکلیف مریکک، ہرافتا ساہ ہلنگ ٹی تکلیف مریک تو ساہ نا نالی تے ہم دا صفا کیکک لونگ نا دیر۔ ہندن چارمیکو گڑا کہ ہرافتا وزن بھاز زیادہ ودی مسنے، بھاز زیات مسنے، لونگ نا دیر کہ ارے نہ جسم ٹی میٹابولزم ءِ تیز کیکک اور ہندا وجہ آن چرپی کم مرسا کیکک۔ ہرا وخت میٹابولزم ننا زیادہ مریکک تو چرپی کم مرسا مریکک اور دا کہ ارے نہ وزن ءِ کم کننگ نا عمل بھاز آسانی ٹی کیکک۔ ہندن پنچمیکو گڑا، بھاز انگا بندغ آتا دنتان آک خل کیرہ، باٹی تا کہ ارے نہ اگہ گند اس برے یا جراثیم اس مرے یا اوفتا کہ ارے نہ با نا صحت نا حوالہ ٹ اگر نن ہیت کین تو لونگ نا کہ دیر ارے او قدرتی او دیر اس ارے ہرا کہ جراثیم تو خصوصی کہ ارے نہ ختم کننگ نا طاقت ءِ تخک۔ اگہ دیر نا ہیت مننگ لونگ نا تو داڑان غلغلو کبو، اونگان پد کہ ارے نہ تینا دنان آتیا، دنان آتا اگہ نما خل ارے تو دا غلغلو آن یا نما کہ ارے نہ خاملک آتے ٹی خل ارے یا ورم بسنے اوٹی، تو دا مچا گڑاتے ٹی دا آرام ایتک نمے۔ استعمال نا طریقہ ہم نمے پاو کہ انت ترتیب ئس ارے، ہرا وڑ نمے استعمال کروئی ءِ۔ لونگ نا مسہ دانہ یا ارا دانہ نن نا وخت اسہ کوپ دیر ٹی نمے چڑفوئی ارے۔ چڑفنگ آن پد سہب تو کہ وختی بش مسرے، بے نیار کہ ارے نا نمے دا دیتے کنوئی، لونگ ءِ کشوئی ءِ، دانا خالی دیتے کنوئی۔ اگہ نما است کے تو معمولی مچہ نیم گرم کننگ کیرے دا دیتے۔ ایہن اگہ کس ءِ بھاز مریک نا کہ لونگ اگہ باٹی برے بھلو بے ذائقہ مریکک انسان نا با، اور انسان کہ ارے نا بس تو تو کننگ آ شروع مریکک، تو اگہ دہنی مسئلہ اس ارے نمے تو نم دانا تیٹی کہ ارے نا شہد اس شابو۔ شہد ءِ شابو کنبو تو داڑان ہم بھاز جوان نمے فائدہ ملیکک۔ و ہندن نمے کہ ارے نا مچا ہفتہ دا گڑا ءِ کروئی، اگہ ہفتہ اس پورا استعمال کیرے تو گڑا نمے فائدہ مریکک۔ اچھا، آخر ٹی احتیاطی ہیت اس ہم پاو نمے کہ دا مسہ بندغ آتے کہ افک لونگ نا دیر۔ دا خیال اٹ غور اٹ بنبو کہ مسہ وڑ نا بندغ آک اریر ہرافتے کہ لونگ نا دیر افک۔ اگہ او استعمال کننگ ٹی او تو او تینا ڈاکٹر آن ارفر گڑا استعمال کیر، ہندن کپیر۔ اسہ تو ہمو کہ ہرا نیاڑیک پٹ پور اریرک یا ہرا چنا کہ ارے نا بھاز خڑک ارے اوفتا، تو ہرا کہ پٹ پور انگا نیاڑیک اریر او داد استعمال کپس۔ ارٹمیکو کہ ہرا تینا چناتے پروال کنفرہ، ہرا کہ تینا چناتے پال کنفرہ، ہموفتے کہ دا افک۔ اور مسٹمیکو کہ ہرافتے ہر وخت تیزابیت مریکک، ہر وخت اوفتا کہ ارے نا تیزابیت نا مسئلہ ارے، اوفتے بایدے ڈاکٹر آن ارفوئی ارے، اونگان پد داد استعمال کروئی۔ اچھا، لونگ نا کہ ہرا مقدار ارے، او دیر نا تیٹی کہ ارے نا، ہرا وخت نن شاغنہ، بھاز انگا بندغ آتے دانا ٹیسٹ جوان لگپک، تو مننگ کے الٹی ہم کننگ کیر، مننگ کے کہ است و شوک ہم مننگ کے، تو ہندا خاطر مچا ہفتہ داد استعمال او بندغ آک کپس کہ ہرافتے تیزابیت ارے۔ تو دا مسہ بندغ آک مسر، اسہ تو پٹ پور انگا نیاڑیک، اسہ پال کنفوکا ہرا کہ تینا چناتے پال کنفر، اسہ تیزابیت نا مرض ہراد ارے، او دافتے دیتے کنپر۔ اگہ کنیرہ تو تینا ڈاکٹر نا ولدا ارفر، گڑا اونگا پد انتئے کہ لونگ نا تیٹی بھلو تاثیر اس ارے، او بھاز گرم مریکک، تو ہندا وجہ غان اود منع کیرہ۔ تو مہربانک، امید کیوہ کہ اینو نا سرحال نمے بھاز دوست بروئے، فائدہ مند ہم نم کہ ضرور مروئے۔ تو کوشش کبو کہ تینا زند ٹی ہندن قدرتی انگا گڑاتے شامل کبو تاکہ نمے دوا دارو تیان مر مننگ نا سہولت ملے۔